السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اڄ میݙے کولوں آئے ٻیٹھن محقق دورہ، سرائیکی وسیب دے منفرد شاعر۔ تو گھٹ توں گھٹ میرے خیال کتنا کتاباں تھی ڳیاں سئیں؟ 18 کتابیں دے مصنف۔ انہیں نال اساں ایویں ڳالھ مہاڑ کرݨے ہیں۔ ڈیروی صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہیوے؟ الحمدللہ، شکر ہے، مولا کائنات دا احسان ہے۔ میکوں اے ݙساؤ، او کیڑھی امید ہے جیڑھی تساں ایں معاشرے کوں زندہ کرݨ واسطے مسلسل کتابیں دی کھیݙ اچ ہو، اور او کتاباں تساں دوستیں تک پہنچاوݨ واسطے پگھرو پاݨی تھئے ودو، اور ایݙی گرمی دے وچ وی کتاب پہنچیندے ودو، ایندی کیا وجہ ہے ڈیروی صاحب؟ ݙسیسو؟ مرشد، میݙے نزدیک کربلا ہک او استعارہ ہے جیڑھا ہر کمزور شخص کوں جیوݨ دی تݙ ݙیندے۔ تے کربلا ہک عظیم درس ہے، بلکہ درس حیات ہے انسان دی انسانیت واسطے۔ تاں میݙیاں کتاباں تقریباً 18 کتابیں دے وچوں 12 کتاباں کربلائی سرائیکی ادب دے اتے ہن۔ تاں تقریباً میں سمجھداں جو اے پیغام کربلا دے اتے ہن۔ تاں کربلا دا پیغام پچاوݨ واسطے میں سمجھداں اے تاں عام پسینہ ہے، اگر خون دا پسینہ ݙیوݨا پئے ونڄے تاں میں وت وی حاضر ہاں۔ واہ، تساں ایں معاشرے کوں کیڑھی شکل اچ ݙیکھݨا چاہندو سئیں؟ مرشد، اڄ کل دے جیڑھے حالات ہن، قلم کاری دے لحاظ نال تاں ٻہوں سارے کمزور ہن، کیونکہ ہر پاسے افراتفری، بے روزگاری دا زور ہے۔ باقی امید اتے دنیا قائم ہے، اساں اپݨا پیغام پچاوݨ فرض سمجھدے ہیں، تاں اللہ کریسی معاشرہ کہیں چنڳے پاسے ٹر پوسی انشاءاللہ۔ تساں کیا سمجھدو جو اے معاشرے دے وچ اے تبدیلی شعراء دے کتابیں نال آ سڳدی ہے یا ایندے وچ ریاست دے کوئی عمل دخل ہووݨا چاہیدا ہے؟ مرشد، ہر دور دے وچ میں سمجھداں شعراء دا جیڑھا پیغام ہوندے، او امن اور شانتی دا پیغام ہوندے۔ تاں اگر شعراء حضرات ہک پلیٹ فارم تے کٹھے تھی کے اے سوچ گھنن جو اساں معاشرے کوں درس حیات ݙیوݨے، تاں یقیناً اے تھی سڳدے۔ حکومت کوئی وی ہووے، ایں توں سخت توں سخت حکومتاں آئن مرشد، تساں ݙٹھن، دور ݙٹھن، حکومتی دور ݙٹھن تساں، تبدیلیاں حکومتی دور نہیں انیندیاں، ہمیشہ عقل وند لوک انیندن۔ اور میں سمجھداں اگر معاشرے کوں اساں حق دے پاسے گھن ونڄوں تاں یقیناً ہک تبدیلی آ سڳدی ہے۔ اساں نوجوان نسل دے نمائندہ بݨوں تاں یقیناً ساݙے نوجوان ہک اچھا معاشرہ تخلیق کر سڳدن۔ ماشاءاللہ سئیں، تساں ایں معاشرے واسطے کیا پیغام ݙیوݨ چاہندو ہو؟ معاشرے واسطے بس امن اور شانتی دا پیغام ہے۔ کوئی وی اگر ڳالھ ہووے تاں میں سمجھداں او ٹیبل تے تھی سڳدی ہے، جھیڑے جھٹے کولوں ہک پاسے تھی کے، اور ڳالھ ہمیشہ جݙݨ وی کوئی مکدی ہے تاں او ٻہہ کے مکدی ہے۔ اے ڳالھ تہاݙی ٹھیک ہے جو ڳالھ کوئی اگر کݙاہیں کتھاہیں مکی ہے تو او ٻہہ کے مکی ہے، لیکن کربلا ٻہہ کے نہیں مکی، ہک میدان وچ مکی ہے، ہک جنگ وچ مکی ہے، ہک فکر وچ مکی ہے، اور مسلسل حق و باطل دی جنگ اور گریبانیں وچ ہتھ گھت کے قربانیاں ݙے کے مکی ہے۔ کربلا دی تاریخ خاموش تاریخ نہیں، چیخدی چلاندی ہوئی نوحہ بین اور تلوار دی جھنکار دی تاریخ ہے۔ ہیندے نال ہی اساں اجازت گھنسوں۔ پاکستان زندہ باد۔ بند کر ݙے بیٹا۔